تنهنجي عشق ڪيو مون کي بدنام زماني ۾، رڳو مست الست رهيس، نه رهيس ڪنهن خاني ۾. تنهنجي عشق ڪيو مون کي. مٺي پوري آ. بدنام زماني ۾، هو بدنام زماني ۾. هي هاء ملائي ملائي چانهه ته ناهي سائين، مکڻ آ مکڻ، هي چاڪليٽ کائي ٿو. ها، لوڻ مرچ برابر اٿس، صحيح صحيح. تنهنجي عشق ڪيو مون کي و بدنام زماني ۾. آ بسم الله بسم الله. خوش آ؟ دعا دعا، فرسٽ ڪلاس. يار تون ماڻهو صفا ڀلو آ. ها، هڪڙو تو ۾ ڪم آ مانجو. الله خير. اهو 250 اڌارا ڏي. 250 پئسا جام، ميري قسمت تو جي ڀلي آ. صبح جا هيا 500 مان وٽ، 200 جي اگهاري وٺي آيم، مرغي کاڌي سي، 50 جو ۽ کير جو چانهه جو سامان گهرايو آ، چانهه پيتي آ، پيا ئي 250 هوندا گهڻو ڪري مان ڏي. سائين مان نالا قبر ۾ چانهه پيتي، ملوٽ ڀلو آ. ها سڄڻ آ. 1 2 3 4، ها 250 اٿي پورا 250. هاڻي مانجو کيسو خالي ٿي ويو، ڏس ٻٽو. مهرباني، تون گهٻراء نه، مان آيم بس سمجهجانء تون بس ٻه ٽي ڏينهن. چانهه ته ڪئي آ، چانهه پي نه. مان ويٺو آهيان نه هوڏي، چانهه ته پيندم ئي پيندم. هل ويهه ڀلا ويهه، مان چانهه کڻي اچان، ويهه. ٻيو ڀاء ڪو نئون تازو حال احوال؟ امن آ. طبيعت صحت؟ طبيعت ۾ مزو ناهي يار. ڇو ڇا ٿيو؟ ضرورت ئي نه پئسن جي، ان جي ڪري تو ڏي آيو هوم. ها شهزادي ڪو مالش والش ڪرائي آيا نه؟ گهڻا پئسا گهري ٿو؟ ها يار آهي سڀني جو مڙئي مسڪين ئي حال. ڏي حال ڀلا، پگهار بگهار گهڻي ٿي؟ گنج آ چريا گنج. ها. ها گهٻراء نه تون. چلو وري پارت ٿي ٻيلي هي. مان سمجهان ٿو تون جيڪو هي چانهه جو ڪوپ پياريو آ نه، هي قبر تائين تون پٽيندين، پر ملوٽ آ تون مان کي پيارو آن، مان بڇڙ ٻه ڏينهن ترس تون. چلو مهرباني ڪجانء، تو خبر آ مان پاڻ مسڪين ئي حال آ، وڙهي ڪمپني ۾ ڪاٿي بورچي گيري ڪندا آهيون، ڪاٿي ننگر پاڻي جي وڍ مڙئي ٿيندي آ. ها اهو هيلو وسيلو هي ڀلو ننگر وارو. ها ننگر وارو، ڀئي ننگر هجي به ننگر جي ڪڍ هوندو آ نه سنگت، ٻيو مڙئي زمانو هلندو پيو هوندو. تڏهن ته متارو لڳو پيو آهيان. پي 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 چانهه پي چانهه پي. ڏسڻ سان ئي مون کي صفا ڪوهين ٿو، ان جوڙي ۾ سهڻو ڏاڍو ٺهين ٿو. تون اهڙا ٻه ٽي ٻيا به وڳا سبراء، پوء بل ڪا ماڻهو ڳولينداسين. تون اهڙا ٻه ٽي ٻيا به وڳا سبراء، پوء بل ڪو ماڻهو ڳولينداسين. دل ٿي چوي ڪڍان توسان تصوير مان. السلام عليڪم. وعليڪم السلام سائين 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 خوش ٺيڪ ٺاڪ چڱو ڀلو. ڇا ڪرو ٿا؟ يار هي ٿان ٿو هوان پيو. چنڊرائي ته مان ئي گهڻي ڏيکايم پر مطلب سنگت ڌوئيندي پر واري تي اسان کو ٿان ئي ڌوائي ڇڏيا ني. هلو اهو ڀلائي ڀلائي. صحيح آ تون ۽ ماڻهو ڀلو آن تمام ملوٽ به آهين. الله خير. ۽ اهو 500 ادار. 500 الله اڪبر تاريخ ڏس يار تاريخ ڏس. گهٻراء نه هي جيڪي پهرين ايندي نه ان تي توکي پويان اهي واپس. ماري ڇڏيو. هاڻي مسئلو اهو آ ته تاريخ به ڏس جيڪو آ ٻيو به گهڻو ڪجهه آ، سبزي وبزي به وٺڻي آ. بابا تون جيب ۾ هٿ ته لا، هٿ ته لا. يار ڏکيو ڪري ڇڏندو آ صفا صفا ڏکيو ڪري ڇڏندو آ. اري ها جي اري وري. بس بس صحيح آ مهرباني. الائي. تون گهٻراء نه. پهرين تي توکي مان ڪليئر ڪندس. پهرين تي سڄو ڪليئر ڪندين؟ سڄو سڄو ڪليئر ڪندس. هل ٺيڪ آ ٺيڪ آ. ٺيڪ آ. ويهه ڀلا وري چانهه ڪري هڻان. نه بس مهرباني توکي اها تڪليف هاڻي نه ڏبي. ها؟ ها ٺيڪ. چلو ٺيڪ آ ٺيڪ آ. السلام عليڪم. وعليڪم السلام خوش ٺيڪ ٺاڪ چڱو ڀلو. ٻيو طبيعت وبيعت صحيح آ؟ شڪر آ شڪر آ مالڪ جو لک سائين پنهنجو حال ڏي. امن آ يار اهو پگهار ملي اڄ پهرين تاريخ آ. ها. مان به سمجهيو ته تو جو قرضو لاهجي اچي هي 500. 500؟ 500 ڪيئن ٿو ڏي؟ بابا 250 هڪڙا 250 ٻيا هي هيڏو سارو کلي جيڏو نوٽ آ 500 جو چي 500 ڪيئن ٿو ڏي؟ 500 ٿيا بابا تو جا. تون حساب ڪر نه حساب ته ڪر نه مان سان. بابا ڪر حساب آ هي تون 500 وٺ ڪر حساب. 500 مان نه وٺندو مانء 500 ته هتي پيا ٿي پاڻ ڪندائون حساب. ڪم ڪلڪيوليٽر نه کولون اسان پڙهيل لکيل هون اسان ڪتابي حساب ڪندائون. بس سائين سڀ پڙهيل لکيل. سڀئي پڙهيل لکيل ته آهيون نه هاڻي هي ڏس خالي پنو آ ڪجهه ڪونه ٿي هتي لکندو پيو آهين. هي 250 روپيا تون ان ڏينهن مان کان ورتا جنهن ڏينهن چانهه ٺاهي سي. صحيح. ٺيڪ آ وري تون ٻئي ڏينهن آئين ٻئي دفعي آئين وري 250 روپيا توکي مان ٻيا ڏنم. صحيح. ٺيڪ آ مانجي کيسي ۾ 250 پيا شايد ان ڏينهن تون وٺي وئين. هاڻي هي ڏس ٻڙي جي ٻڙي اچي وئي. ها. 5 ۽ 5. 10. 10. 2 ۽ 2. 4. هاڻي هي ڏس 4100 روپيا ٿي يا نه ٿيا؟ بابا توجو هي وياج ٽيڪم مل واڻي کان ئي مٿي آ ڇو خير ته آهي نه بابا ٽيڪم مل واڻي جي ڪهڙي ڳالهه آهي تون پيسا ڏس پيسا ڏس سهڻا 250 هڪڙا 250 ٻيا ٻڙي جي ٻڙي 5 ۽ 5 10 هي 2 ۽ 2 4. بابا تون هاڻي هي 500 وٺ مان پني به بقايا پئسا ڏيندم باقي توهان سان ڀت برادري سڄي ختم بس ڏٺي سي ملوٽري سمجهوئي نه مهرباني بس. قرضو ئي ڏي ڀت برادري ختم واه سائين واه واه جا اصول ان ٻئي دفعي ته ڪنهن کي ڏيجي ئي نه ڪو روپيو ئي نه ڏيجي نه هي ائين وتا هجن هن کي خبر هجي نه پوء ياد ايندو اٿن ان مال وڏي ڳالهه آهي يار.